Bonjour, bienvenue sur ma chaîne YouTube. J'espère que vous allez bien et que la recette d'aujourd'hui vous plaira. اليوم جبت لكم un gâteau aimé par tous, je pense. C'est كيما نقولوا سلطان المايدة. C'est bien sûr, tout le monde l'a reconnu, c'est المقروط. مقروط العسل كيما نقولوا في الجزائر ولا كاين اللي يقولوا له مقروط المقلة. Alors, pour ceci, il nous faut 3 mesures de semoule moyenne. Moi, j'utilise la moyenne. Kane utilise la grosse. Moi, j'utilise la moyenne. Une mesure de semen, un demi-verre d'eau de fleur d'oranger, fait 50 millilitres. وهنا عندي le blanc d'œuf, je vais en prendre la moitié d'un blanc, نص. Donc أنا عندي 500 grammes, ندير نص حب بياض نص le blanc, la moitié du blanc d'œuf. اليوم نديرو مقروط العسل ولا مقروط المقلة. Alors لازم لنا 3 كيلات سميد moyen. Moi je prends la moyenne, la semoule moyenne. 3 بومبي كيلة سمن بارد ماشي سخونة تذوبوها وتخلوها هكذايا تبرد. نص فنجال تاع اتاي تاع ما زهر فيه 50 مليلتر 50 مليلتر. وهنا عندي بياض البيض نواسي نص بياض بيضة في 500 غرام تاع فارين تاع دقيق. هاوليك السميد تاعي. دوك انا واش ندير نعمر كيلة زوج قبين هاي ليك لا تخوازيام كيف تجي مقبه. هاوليك دوك واش نديرو عندنا ندير لهم الملح شويه ملح. دوك نوريلكم اون استوس ندي شوف البياض تاع البيضه ندي النص ديالو لا مواتي نخلط له شويه تاع السمن. Le blanc d'œuf avec semen ندير semen ديالي ونزيد البيض تاع البيض. C'est important de tout prendre parce que تخلو هكداك داخل في لو بول تاعكم. Après ça va vous fausser les mesures. دوك نجي نخلط. دوك واش ندير نقعد نحك. Il faut bien insister ou le semen تاعكم il faut pas qu'il soit chaud parce que كي يكون كان سخون راح يحرق لكم السميد تاعكم. دوك واش نديرو نجو ناخذو الفنيجل تاعنا نص فنجال. الوغ ولا درتو كيلو ديروا فنجال. متنو دوك نحكم هنايا نرش نخلط. هذا il faut le faire la veille. ديروه في الليل باش طيبوه الصباح ولا dans l'après-midi. sinon ديروه الصباح بكري باش طيبوه ولو في الليل. فوالا هاوليك. دوك انا هنا واش ندير له نغطيه نخليه يبات. نغطوه نحطوه نخليه يبات وغدوه الصباح نعاود نودي ليه. et par magie moi j'ai déjà fait البارح وجدت. دوك نحلو هكذا شويه باش ما كاين حبيبات هكذايا تفساو يبسو ولا نحلوه. فوالا هاي ليك. دوك انا واش ندير انا هنا ما نشمخش كلش. جامي ما تحكموا هذا وتحط تشمخوا كلش وتبداو بالحربوش. نشمخوا بالحربوش. entre temps moi je vais vous montrer que quelques macroutes. On va j'ai préparé des boudins de اللوز. alors اللوز اكو على بالكم. دوك انايا نجي نبدا نخدم الحربوش تاعي. نجيب شويه باش ندير حربوش. هنا جبت الماء والماء زهر نبدا نرش غير بشويه تاع جنوشه نسي نطمو برك لاباط هكذا. انا واش ندير نجي جابوي ici j'appuie نحكم الحربوش تاع اللوز تاعنا. وما سي با لا بين تلحقوا حتى لهنا باسكو بيسك هدايا اللي يروح. فوالا تا ونغلقوا. faut bien souder les ouvertures. ومن بعد
موموس ولا كوبات pour couper. Anna, j'ai pris l'habitude, ma mère elle faisait ça, donc moi je le fais. ناخد deux doigts et je mets comme ça et je coupe. باش يجوني deux doigts. يجوا كاع قد قد. On va venir l'enrouler un tout petit peu, la rouler un peu. Je vais la placer dans un plateau pour ne pas laisser de traces de vos mains. Parce que كي توصلوا هكذا بيديكم اليدين ما راهمش c'est pas lisse donc يجي معوج donc هكذا avec deux coupates essayez d'arranger بعد هنا vous roulez juste vous le roulez sur lui-même le gâteau et vous avez un macroute. نزيد لكم حربوش واحد اخر نوريكم حربوش واحد اخر قلنا نحكموا لا فارس لا سمول تاعنا نشمخوها بشويه ولا غلبتكم زيدوا لها من هذيك اللي ماشي مشمخه. هكذا نزيد صوصه Écoute, je voulais pas couper la vidéo juste باش تشوفوا en direct parce que c'est vrai que le macarota c'est pas évident de le réussir. Bien soudé. Voilà. انا صغرتهم شويه باسكو
J'ai trouvé que je les ai كبرتهم شويه parce que la cliente قلت لكم حبت vraiment très حبتهم petit donc انا صغرت شويه. ماشي كيما في الجزائر. في الجزائر يحبوا الحاجه الكبيره، حنا في الجزائر لازم الحبه تاع الحلوه تجي الله يبارك. Voilà, moi je vais finir toute ma pâte et je reviens. Donc انا جينا للقليه نتاع المقروض. الوغ القليه نتاع المقروض هنا عندي لا فريتوز ديالي هاي ليك كيما راكم تشوفوا، درت لها الزيت ونخليها تسخن. هنا عندي العسل، درت كيلو عسل درتو افو دو، ندير له كاس مزهر. في كيلو عسل ندير كاس مزهر، كاس اتاي، كاس تاع لاتاي تاع مزهر. هاولي هاي ليك لا فريتوز تاعنا، الزيت تاعنا يتسخن. دوك نشوفوا عندي هنايا اون بتيت بول، نشوف ولا سخنت ولا مازال. يفو لو فيغ ا فو بون مع الاول تشعلوه ان بو فور باش تسخن الزيت، من بعد تنقصولو فو ماشي دو ماشي مويان. شوي ميتر مع بول هديه نشوفها. الزيت تاعي سخنت، نجيب نحط المقروط تاعي. بسم الله، هاوليك المقروط ديالي دوك نحطو. المقروط تاعنا دوك نحيه ديريكت داخل العسل.
ديريكت في العسل، خليه يتعسل. راكم تشوفوا فوالا. دوك نخليهم هادو يتعسلوا. وانا واش ندير، ندير مقيله واحده اخرى. دوك هادو راهم يتقلاو، هادو راهم يتعسلوا هكذا. هادو يقعدوا هنا داخل العسل حتى يطيبوا. هادو كي يطيبوا هادو نجي باش نديرهم هنا باش نحي هادو، يقعدوا هكذا يتعسلوا باش يدخل لهم بيان داخل العسل. فواسي هاوليك المقروط ديالي كيفاش خرج لي. راني قليته كيما وريت لكم. شوفوا فواسي مي ماكروت هاوليك. شوفوا بوني عسلتو التعسيله الاولى، دوق نعاود له التعسيله الثانيه. كي نكونوا رايحين كونط اون فا لو سيرفير نعاودوا له تعسيله. فوالا هكذا نعاودوا له تعسيله. تحبوا هكذا، تحبوا دخلوه كامل داخل، دخلوا الحبه داخل العسل. و فوالا موا جادور العسل، مقروط العسل سي ان دو مي غاتو بريفيري مع العرايش والتشراك المسكر. J'adore moi tout ce qui est traditionnel, c'est mon dada, j'adore. Voilà. Donc نحل لكم حبه تشوفوها لو هادي ولا اللي جات. فوالا شوفوا بلي جا ما جاش جا طري. فوالا نزيدوا له تعسيله هكذا. فوالا هاوليك جا فريمون مشرب لداخل. شوفوا فريمون مشرب très très bon. Il y a rien à dire. Franchement, la recette, moi aussi je réussissais pas avant. Quand j'ai découvert que on pouvait mettre avant on le réussissait. Moi ma mère elle a toujours réussi. بكري ما الله يرحمها كانت المقروط كانت ديرو jamais ما تحلها في المقله. Jamais. Mais jamais. Bon, elle a toujours utilisé la friteuse, hein. On a toujours utilisé la friteuse. Après, عمرها ما تحلها. Mais ces dernières années, je vois que ولا يتحل بزاف. Moi aussi, je le réussissais plus. ولا يتحليو كامل. Après, j'ai vu, il y a des كاين اللي قالوا لي ديري un œuf complet, كاين اللي يقولوا لي ديري du blanc d'œuf et tout. Bon, essayez avec un œuf complet, j'ai essayé. جاني شغل هذيك الحبه تاع المقروط دارت لها ان كوش ما تشربليش مليح لداخل. جي اسيي افيك لو بلون دو درت هكذايا شغل شويه بزياده، درت او بيف كوا كيف يجي الشباب ما ينحلش يتو مي الداخل ما يتشربش. ابري بديت نقص في البياض البيض، بديت نقص لو بلون دو بشويه حتى لحقت وين اون ميزور فريمون الاخر. سييتو دوق وليت نديرو. شوفوا ما ينحلش. باش هاد لا روسيت هادي باش تقولوا ينحل ما ينحل لكمش جامي. وشنو العسل تاعكم تجروه شويه بالماء زهر باش يجي شويه خفيف ويدخلوا يكون سخون وترموه لداخل العسل يدخلوا bien comme il faut لداخل. Voilà, j'espère que la recette d'aujourd'hui vous a plu. Ben, comme toujours, moi je vous invite à aimer ma vidéo. Je vous invite aussi à la partager cette vidéo si vous voulez bien. Et puis, je vous dis, si vous n'êtes pas abonné, abonnez-vous, invitez vos amis, votre famille. Et puis, je vous dis à très bientôt, Inch'Allah, pour une nouvelle recette.